أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا ایں پاک جمعۃ المبارک اچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، میں تہاݙے سامݨے اللہ دے قرآن اچوں ہک آیت تلاوت کیتی ہم، جیندے وچ اللہ سئیں اپݨے بندیاں کوں ترائے حکم ݙتے۔ تے دعا کرو اللہ کریم قرآن مجید پڑھݨ دی توفیق وی بخشے، اینکوں سمجھݨ دی توفیق وی بخشے، ہیندے اتے عمل کرݨ دی توفیق وی بخشے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے عرشیں والے رب دا جیڑھا قرآن ہے، اوندے نال تاں آپاں ساریاں دا ایمان ہے۔ عرشیں والا رب فرمیندے، وَأَقِيمُوا الصَّلَاةَ، او میݙے منݨ والے، میݙے مدنی دا کلمہ پڑھݨ والے، میݙے ناں تے ٹھرݨ والے، نماز قائم کراہے، وَآتُوا الزَّكَاةَ، جے رزق ݙیواں زکوٰۃ وی ڳݨ تے ݙیواہے، وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ ول تریجھا حکم ہے جو رکوع کرݨ آلیاں دے رلے رکوع وی کراہے۔ مسلمانو، ترائے حکم اللہ سئیں ݙتن۔ پہلا حکم ہے نماز دا، ݙوجھا حکم ہے زکوٰۃ دا، تریجھا حکم ہے جماعت دا۔ مسلمانو، اڄ جیڑھا موضوع ہے او زکوٰۃ دا ہے، جو حضور کریم دے عاشقو، نماز پڑھݨ تاں چنڳا کم سمجھدوں، لیکن بھاویں جتنی رب رزق ودھیندے، اتنی بندہ ویندا زکوٰۃ دے معاملے چ کنجوسی کریندے۔ حضور فرمیندن، میݙے غلامو، اسلام دیاں پنج چیزاں ہن جیڑھیاں بنیاد ہن۔ یا رسول اللہ، کیڑھیاں پنج چیزاں ہن جیڑھیاں اسلام دیاں بنیادی چیزاں ہن؟ حضور تاں ݙسیندے، سبحان اللہ کرو تاں میں ݙساں چا۔ یا رسول اللہ، سئیں منت لاویں ہا، اساکوں پنجئی چیزاں ݙساویں ہا۔ اسلام دیاں بنیادی چیزاں کیڑھیاں پنج چیزاں ہن؟ سرکار فرمیندن، میݙے غلامو، پہلا جیڑھا کم ہے او ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جے تاݨی کلمہ پڑھیندا کائنی، مسلمان بندہ تھیندا کائنی۔ جݙاں کلمہ پڑھیج ویندے، ول مٹھے محمد دے صدقے بندہ ݙوہیں جہانیں رنگیج ویندے۔ مسلمانو، کلمے شریف دی تلاوت دی عادت بݨاؤ۔ ایں نہ آکھیا کرو میاں اڄݨ ہک اے، اڄݨ اذان ملی اے، مولوی تقریر مکیسے تے میں ویساں۔ نہ نہ یار، توں بانگ کنوں پہلے آ ونڄ، توں تسبیحاں پڑھ گھن، تسبیحاں درود دیاں وی، تسبیحاں کلمے شریف دیاں وی، ذکر اذکار دیاں وی۔ جیڑھے ویلے بندے دے منہ وچ اوندا ذکر اذکار ہوندے، اوندے ہر معاملے دا ضامن خود پروردگار۔ حضور دے رہیے ہوئے میݙے مدنی سئیں دا ہک صحابی ہے، جیندا ناں حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ۔ او روایت کریندن جو میݙے سوہݨے نبی سئیں فرمیندن، ہک موقع اللہ دا پاک پیغمبر حضرت موسیٰ کلیم عرض کیتی ہے، مالک الملکا، اتنی کرم فرما چا، اتنی منت لا چا، جیندے ذریعے تیݙا قرب ملے، تیکوں یاد کراں، اوجھا وظیفہ تاں میکوں ݙسا چا۔ سئیں میکوں وظیفہ ݙس، جیڑھا پڑھاں تے ہر ویلے تیکوں یاد ودا کراں۔ اللہ سئیں فرمائے، میݙا کلیما، جے اگر میکوں یاد کرݨا ہے، ایجھا وظیفہ پڑھݨا ہے، ول پڑھیا کر لا الہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اللہ فرمائے، ایہو وظیفہ پڑھدا رہے۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کیتی ہے، مالک الملکا، اے وظیفہ تاں تیݙے سارے بندے پڑھدن، سئیں میکوں خاص وظیفہ ݙسا، سئیں خاص ذکر ݙسا۔ مولا فرمائے، میݙا کلیما، ایں کلمے دے جز کوں عام نہ سمجھیں، متاں آکھیں عام ذکر ہے، نہ نہ، اے ذکر اتنی اعلیٰ ہے، اتنی شان والا ہے۔ مولا فرمیندے، جتنی ست آسمان ہن، جتنی چیزاں رکھیاں رب رحمان ہن، بھاویں ست زمین ہے، ایندے وچ جیڑھی شے جوڑی رب العالمین ہے۔ ست آسمان ہی اللہ سئیں بݨائے، ست زمیناں وی بݨائن۔ فرمائے نے، اے ست آسمان وی ہوون، ست زمیناں وی ہوون، مولا ول کیا؟ فرمائے نے، اے ترکڑی دے ہک پلڑے وچ رکھوں، ٻی پلڑی دے وچ صرف لا الہ الا اللہ والا جملہ پرچے تے لکھ تے رکھوں۔ فرمائے نے، ست زمین انہاں دیاں چیزاں، ست آسمان انہاں دیاں چیزاں، اے پلڑا وزن وچ گھٹ ویسے، جیڑھے پلڑے وچ لا الہ الا اللہ ہوسے، فرمائے نے او پلڑا ودھ ویسے۔ یار جیندا اتنی شان ہے، ولا آلس کر ٻہوں جو تقریر مکسے تے جمعہ تے ویسوں، یا حق بݨدے جو پہلے آؤں تے اتھیں کہ 10 تسبیحاں تاں پڑھوں چا۔ ول ݙیکھ جو رنگ لڳدے کتنی ہن۔ حضور دے رنگے ہوئے میݙے آقا کریم فرمیندن، لوگو، قیامت والے ݙیہاڑے ہک بندہ ہوسے، جینکوں اللہ سئیں سݙیسے، اللہ سامھے کھڑیسے، اللہ فرمیسے، فرشتے، ایندے نامہ اعمال والے دفتر چا آؤ، رجسٹر چا آؤ۔ سرکار فرمیندن، ہک ݙو نہ، 10، 15 نہ، 98 رجسٹر ہوسے، جیڑھا اوندے نامہ اعمال دا ہوسے، ہر رجسٹر دے وچ اوندے گناہ لکھے ہوئے ہوسن۔ ہاں یا رسول اللہ، چوکھے وݙے رجسٹر ہوسن، ہتھ جیݙے ہوسن، سئیں بندے دے قد جیݙے ہوسن، 10 فٹ they ہوسن۔ فرمائنے کائنا کائنا، 98 رجسٹر، اتنی لمبا رجسٹر جو دید مکسے تے رجسٹر نہ مکسے۔ فرمائنے اتنی لمبے لمبے ہوسن، او رجسٹر بھریے پئے ہوسن اوندے گناہیں دے نال، ٻیاں کوئی نیکیاں کائنی، ہر ورقے تے، ہر صفحے تے، ہر لائن اچ اوندے گناہ لکھے ہوئے ہن۔ اللہ فرمیسے، میݙا بندہ، ݙیکھاں اے تیݙے گناہ ہن یا کائنا؟ سر جھکیسے، اکھیسے، ربا، اے تاں میݙے گناہ ہن۔ اللہ فرمیسے، اچھا ݙساں، اے جیڑھے نیکی تے برائی لکھݨ والے فرشتے تیݙے کیتے مقرر ہن، انہیں تیݙے نال زیادتی تاں نہیں کیتی؟ وے متاں تئیں کوئی گناہ نہ کیتا ہووے تے انہاں لکھیا ہووے، آپوں تاں نہ لکھیا۔ سر جھکیسے، آکھیسے کریما نہ گناہیں دا انکار اے، سئیاں نہ فرشتیں میݙے نال زیادتی کیتی اے، سئیں میݙے گناہ ہن۔ اللہ فرمیسے اچھا ول انہاں گناہیں دے اتے کوئی عذر پیش کر، کیہی مجبوری ہاوی، وے میکوں رسایا ہاوی، نافرمانی والا رنگ ݙکھایا ہاوی، کیوں گناہ کر تے فرشتیں کنوں لکھوایا ہاوی؟ ہتھ جوڑ تے آکھیسے کریما نہ گناہیں دا انکار اے، نہ فرشتیں زیادتی کیتی اے، میݙا کریما نہ میں کنے جرات اے جو کوئی عذر پیش کراں۔ سئیں کوئی عذر کائنی، جیڑھے ویلے کوئی عذر پیش نہ کریسے، کریم جو ہے رب ول آپ کرم کریسے۔ اللہ فرمیسے، اے ودھانوے رجسٹر تیݙے گناہیں نال بھریا پئے، لیکن تیݙی ہک نیکی اے۔ سئیں کیڑھی نیکی اے؟ فرمائنے ہک واری محبت نال پڑھیا ہاوی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اللہ فرمیسے پڑھیا ہاوی؟ ہاں میݙا کریما پڑھیا ہاوی۔ فرمائنے اوہا تیݙی نیکی لکائی ٻیٹھوں، اوہو کلمہ پرچے تے لکھوائی ٻیٹھوں، اے تیݙے گناہ وی تلیسوں، ایہا تیݙی نیکی وی تلیسوں، فیصلہ اساں ول بعد اچ کریسوں۔ سرکار فرمیندن، ہتھ جوڑ تے آکھیسے کریما جتھاں ودھانوے رجسٹر بھریا پئے گناہیں نال، دید مکدی اے رجسٹر نہیں مکدے۔ میݙا کریما اے نکا پرچہ جتھاں کلمہ لکھیا ہویا اے، اے کیا کم ݙیسے؟ اللہ فرمیسے کھل تول تاں گھنوں، جیڑھے ویلے تلیسن، رب سئیں کرم کریسن۔ فرمائنے ودھانوے رجسٹر گناہیں والا پلڑا گھٹ ویسے، جئیں وچ کلمہ محمد دا ہوسے، او پلڑا ہوندے کرم نال ودھ ویسے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، بنیادی چیزاں کیڑھیاں اسلام دیاں؟ پنج۔ سئیں کیڑھیاں؟ فرمائنے پہلا ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ݙوجھا کیڑھا کم ہے؟ فرمائنے پنج نمازاں۔ تریجھا کیڑھا کم ہے؟ رزق دی زکوٰۃ۔ چوتھا کم ہے ماہ رمضان دے روزے۔ پنجواں کم ہے حج بیت اللہ دا۔ پر دعا کر وچ داخل ہووی عشق رسول اللہ دا۔ اوہو حج بندے دا قبول کائنی، جئیں وچ داخل عشق رسول کائنی۔ مسلمانو، اے پنج چیزاں ہن اسلام دیاں بنیادی چیزاں۔ حضور دے رنگے ہوئے، اڄ جیڑھا ذکر کرݨا ہے، او زکوٰۃ دا ذکر کرݨا ہے۔ مسلمانو، زکوٰۃ دا لغوی معنی تھیندے پاکیزہ ہونا۔ جیڑھے ویلے بندہ اپݨے رزق تے مال دی زکوٰۃ کڈھیندے، اللہ اوندے باقی مال کوں پاک کر چھوڑیندے۔ فرمائنے زکوٰۃ دا جیڑھا لغوی معنی ہے، او تھیندے بڑھݨا، ودھݨا۔ جیڑھے ویلے بندہ اپݨے مال دی زکوٰۃ ادا کریندے، میݙا رب اوندے مال کوں ودھا چھوڑیندے۔ پر متاں سمجھو جو اے ڳالھ اے مولوی عثمان دی، کائنا کائنا، اے آیت اللہ دے قرآن دی۔ عرشیں والا رب فرمیندے، یمحق اللہ الربا ویربی الصدقات۔ فرمائنے اللہ سود کوں مٹیندے، صدقات کوں ودھا چھوڑیندے۔ فرمائنے توں آہدیں سود تے مݙی ݙیساں، میݙی مݙی ودھ ویسے۔ فرمائنے کائنا کائنا، جے سود رلایو، مال ہی مٹ ویسی، توں وی مٹ ویسیں۔ جے صدقات ݙیسیں، رزق دی زکوٰۃ کڈھیسیں، ول رب کرم فرما چھوڑیسے، تیݙے مال کوں عرشیں والا رب ودھا چھوڑیسے۔ مسلمانو، ہر صاحب نصاب دے اتے زکوٰۃ فرض ہے۔ سئیں، کون صاحب نصاب ہے؟ فرمائنے، جئیں کنے 7.5 تولے سونا ہووے، 52.5 تولے چاندی ہووے، یا 52.5 تولے جتنی اوں کنے مالیت ہووے۔ فرمائنے، اے چیزاں جنہاں کنے ہوسن صاحب نصاب ہے۔ ہاں سئیں، جئیں کنے سونا وی نہ ہووے، چاندی وی نہ ہووے، مال تجارت وی نہ ہووے، فرمائنے ول انہاں کنے صرف پیسے ہوون، ول پیسے تے نظر کرے جو اوں کنے سونا وی کائنی، چاندی وی کائنی، مال تجارت وی کائنی، صرف نوٹ ہن، پیسے ہن۔ فرمائنے انہیں پیسے کوں ݙیکھے، اگر اتنی پیسے اوں کنے جو ہوندے نال 52.5 تولے چاندی گھن سڳدے، 7.5 تولے سونا گھن سڳدے، فرمائنے ول صاحب نصاب ہے، اوندے کیتے زکوٰۃ فرض ہے۔ جے زکوٰۃ نہ ݙیسے، عرشیں والا رب رحمت دی برسات ہی نہ ݙیسے۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، ہݨ ہر بندے کوں پتہ ہے میں کنے کتنی سونا ہے، کتنی چاندی ہے، کتنی مال ہے، سب مسائل ڄاݨدوں، لیکن ول وی نانگ بݨ تے خزانے تے ٻیٹھوں۔ اوہے پیسے اساں شادی تے خرچ کر ݙیندوں، اوہے پیسے ڈاکٹر کوں ݙے امدوں، اوہے پیسے کیس لڑدیاں لا ݙیندوں، لیکن غریبیں دا حق نسے رسیندے۔ بھاویں گھلی جوں ودے ڈاکٹریں کوں ݙیندوں، شادیاں تے کنجریں تے پیسہ سٹیندوں، لیکن یتیم فقیر غریبیں دی مدد نسے کریندے۔ اللہ ایجھے لوگیں دا ذکر قرآن اچ کریندے۔ سبحان اللہ کریں تاں پڑھاں قرآن۔ اے مسلمانا، صرف ݙوہڑیاں تے خوش نہ تھیا کر، اللہ دے قرآن تے سبحان اللہ آکھی کر۔ مسلمانو، اللہ سئیں قرآن اچ ایجھے لوگیں دا ذکر کریندے، عرشیں والا رب فرمیندے، وَمِنْهُمْ مَنْ عَاهَدَ اللَّهَ لَئِنْ آتَانَا مِنْ فَضْلِهِ لَنَصَّدَّقَنَّ وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ۔ فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون۔ اللہ قرآن اچ فرمیندے، ایجھے لوگ وی ہن جیڑھے اللہ نال وعدہ کیتا ہا، ربا ساݙا رزق ودھا، ربا ساکوں مالدار بݨا۔ سئیں جݙاں تئیں بݨاوݨا ساکوں مالدار اے، ہر غریب نال کرݨا اساں پیار اے، ہر دی مدد کریسوں جیڑھا ساݙی مدد دا حقدار اے۔ ہر بندہ ایویں آہدے یا کائنا؟ لیکن اللہ فرمیندے، آہدے ہن، اللہ ساݙا رزق ودھا، اساں غریبیں کوں ݙیسوں، نیکیں وچ رل ویسوں، حقداریں دے حق رسیسوں۔ فرمائنے جݙاں رب اپݨے فضل نال انہاں دا رزق ودھایا، بجائے سخاوت چلاوݨ دے، انہاں کنجوسی والا رنگ ݙکھایا۔ مسلمانو، اللہ دا قرآن ہے، فرمائنے اساں مال ݙتے سے جو وعدہ جو سخاوت چلیساں، ہݨ سخاوت نہیں چلیندا، کنجوسی ٻیٹھے کریندا۔ میݙے راہ کنوں منہ موڑ ڳن، میݙے راہ تے ݙیوݨ کنوں وی چھوڑ ڳن۔ مسلماناں توجہ کر، توں میں وی دعا منگدوں، ربا اساں توݨے غریب سے، غریب دی غربت برداشت نہیں تھیندی۔ جے میکوں لکھ پتی بݨاویں، جے میکوں ڈھڳ رقبہ ݙیواویں، سئیں جݙاں ٻاہر ونڈیساں، ہر غریب دا حق رسیساں، لیکن جݙاں ٻاہر چویندیں، ول دل کنوں پچھاں، چوکھے حقداریں کنے داݨے پڄے؟ لیکن مسلمان، اے آیت دا ترجمہ سݨی، ہک ہوندے آیت دا ترجمہ، ٻیا ہوندے شان نزول۔ سئیں، ایہا آیت جو رب بھجوائی اے، کیڑھے موقع تے رب نازل فرمائی اے؟ فرمائی نے، ہک ہا حضور دا صحابی ہا، جیندا ناں ثعلبہ بن حاطب ہا، جیندا پچھلے جمعہ ذکر سݨے وے۔ او ٻیا صحابی اے، اے ٻیا جوان اے، ایندا ناں ثعلبہ بن حاطب ہا۔ او تاں حضور دا عاشق ہا، اے وی تاں پہلے عاشق ہا۔ سئیں دی کیا ہے خاصیت؟ فرمائے نے، اتنی مسجد نال پیار کریندا ہا، ہر ویلے مسجد گزریندا ہا، نفلیں نتیندا ہا، قرآن دی تلاوت کریندا ہا، ہر کوئی کوں مسیت دا کبوتر سݙیندا ہا۔ میاں ٻیا کوئی ہووے نہ ہووے، جئیں ویلے مسیت اچ آؤں ثعلبہ بن حاطب موجود ہے۔ ہک ݙیہاڑے میݙے آقا دے پچھوں نماز ادا کریندے، جݙاں مدنی سلام ولئیے، اڄاں دعا نی مکی، ایں گھر ݙے دھوکڑی چا لئیے۔ میݙے مدنی سݙیندن، حضور نال ٻلھیندن۔ فرمائے نے، عاشقا، محنت کیتی تے اجرت کائنا منگسیں، او نماز پڑھی ای، دعا کائنا منگسیں، دعا وی محمد دی منگی ہوئی، یارا کیہی اباہل ای۔ ہنجوں ڈھہہ ڳن، آہدے کریما، میں غریب ݙاڈھاں، میں کنے ہک جوڑا کپڑیں دا، سئیں میں جݙاں گھر وینداں، ایہے کپڑے گھر والی کوں ݙینداں، او نماز پڑھدی اے، میں تݙی چا ولھٹینداں۔ سئیں جݙاں میں نماز تے آواں، او تݙی ولھیٹ ٻہندی اے۔ بندے ݙو ایسے، جوڑا ہک اے۔ سئیں ہیں واسطے جلدی وینداں، متاں دیر تھی ونڄے، میݙی گھر والی دی نماز چک ونڄے۔ میݙے مدنی خوش تھن، بھاویں غربت اچ وقت لنگھیندے، ول وی خوش تھی رب کوں سجدے تاں پیا ݙیندے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ نبی سوہݨے دا رنگیا ہویا، بھاویں جے جیݙا غریب ہے، جیڑھا رب کوں پنج وقت سجدے ݙیندے، آکھو وݙا خوش نصیب۔ ہک ݙیہاڑے ثعلبہ بن حاطب حضور سئیں دے رلے آن ٻیٹھے، ہتھ ٻدھ تے آہدے، کریما، منت لاؤ ہا، میݙے حق وچ دعا فرماؤ ہا، میݙی غربت تاں ونڄواؤ ہا۔ سرکار فرمیندن، یار، تیکوں غربت چنڳی اے، بھاویں غربت اچ وقت لنگھیندیں، پنج وقت مسجد سجدے تاں ݙیندیں، میں محمد دا دیدار تاں کریندیں۔ یارا، غربت تیکوں چنڳی اے، صبر کر، ول کئی ݙینہہ دے بعد اے سئیں مہربانی کرو، رب میکوں مالدار بݨاوے۔ فرمائے نے، ثعلبہ، غربت تیکوں چنڳی اے، میں محمد وانگے تاں ہئیں، جے میں چاہندا میں کنے سونے دے پہاڑ ہوون ہا، میݙے رلے ٹرن ہا، میں سارے ونڈاواں ہا، سوا قرض دار دے قرضے ݙیوݨ دے ککھ ہی کائنا بچاواں ہا۔ جے اگر دنیا چنڳی ہووے ہا، میں دنیا نہ حاصل فرماواں ہا، لیکن جیڑھے جیڑھے دنیا حاصل فرما ٻیٹھن، اپݨی کیتی کرتی ونڄا ٻیٹھن۔ یارا، تیکوں غربت چنڳی اے، وت کئی ݙینہہ گزرین تے ولا ول آئے۔ سئیں مہربانی کرو، میݙے حق وچ دعا منگو، رب میکوں امیر بݨاوے۔ فرمائے نے، یارا، تیکوں غربت چنڳی اے، او تھوڑا مال ہووے، بندہ اوندا شکر گزار ہووے، او بہتر اے۔ بھاویں جے جتنی مال ہووے، اوندا شکر نہ پڑھے، او کیہیں کم دا۔ یارا، تیکوں غربت چنڳی اے، آہدے، سئیاں، میکوں قسم اے تہاݙی، رب نال میݙا وعدہ اے، جݙاں رب میݙا رزق ودھیسے، ثعلبہ ہر غریب دی مدد ضرور کریسے۔ حضور سئیں فرمایا، اچھا ݙس کیا ہووی؟ سئیں، میکوں ٻکریاں ہوون۔ حضور سئیں والی میں ہتھ چا ڳیا۔ تے ایمان نال آکھاں، دعا منگݨ والا مصطفیٰ ہووے، ول قبول کرݨ والا کیوں نہ میݙا خدا ہووے۔ وے حضور جو دعا منگن قبول تھئی ہوسے یا کائنا ہوسے؟ ہیں واسطے عاشق دی روح تڑپی اے۔ آہدے اجابت نے جھک کر گلے سے لگایا، بڑی ناز سے جب دعائے محمد، اجابت کا جوڑا، عنایت کا سہرا، دلہن بن کے نکلی دعائے محمد۔ کیونکہ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد۔ جیڑھے ویلے مدنی دعا فرمائی اے، رب جو رنگݨ لائی اے، فرمائے نے ٻکریاں ودھدیاں ڳن، ودھدیاں ڳن۔ ہک ݙیہاڑے آئے، آہدے یا رسول اللہ، سئیں ظہر عصر تے میں کائنا آ سڳساں، ٻکریاں میں کنے ڈھیر ہن سئیں، چراوݨ وینداں، دیر تھی ویندی اے، ترائے نمازاں تہاݙے پچھوں پڑھدا رہساں تے ظہر عصر میں رستے اچ پڑھدا رہساں۔ سرکار فرمایا، یار تیکوں آہدا نہ ہم غربت چنڳی ہئی۔ وے بھاویں غربت اچ وقت لنگھیندا ہاویں، نمازاں تاں پنجئی میݙے پچھوں ادا کریندا ہاویں۔ ہݨ مال دی خاطر ݙو نمازاں چھوڑی ویندیں۔ ول کئی ݙیہاڑے گزرین، ولا لنگھ آئے، آہدے کریما، میں ہݨ نماز تے کائنا آ سڳساں۔ وے کیوں کائنا آ سڳسیں؟ سئیں میݙا مال ڈھیر اے، کوئی مدینے دے وچ ایجھی حویلی کائنی جیندے وچ میݙیاں ٻکریاں ماون۔ سئیں میں مدینہ چھوڑیندا پیاں، جنگل اچ گریڑا بݨیندا پیاں، ہݨ جمعہ تے حاضری ݙیساں۔ ول او ݙیہاڑے وی آئے، جمعہ تے وی نی پڄ سڳدا۔ حضور فرمائے نے ثعلبہ نی نظردا؟ سئیں مال ڈھیر اے، مصروفیت ڈھیر اے، آ نی سڳدا۔ فرمائے نے آہدا ہم غربت تیکوں چنڳی اے، لیکن مال تاں حاصل فرمائی ٻیٹھے، نماز تاں میں محمد دے پچھوں والی چکائی ٻیٹھے۔ ول جیڑھے ویلے اللہ اوندا مال ودھایا تے اللہ سئیں حضور دی شریعت اچ ول زکوٰۃ دا حکم فرمایا۔ حضور ݙو بندیاں کوں، ݙو صحابہ کوں ثعلبہ بن حاطب کنے بھڄوایا۔ جئیں ویلے انہیں پیغام پڄایا، سئیں اللہ دا فرمان ہے، جے اگر 40 ٻکری ہے، 39 تیݙیاں تے ہک اللہ دے ناں تے۔ حضور اساکوں پٹھیے، ونڄو زکوٰۃ گھن آؤ۔ او سوچݨ کھڑ ڳئے جو یار ٻکریاں تاں ڈھیر ویندیاں۔ ول سوندری پاتی اس، آکھے اڳی تے ونڄݨا ہووے، تھی آؤ جے تاݨی میں حساب کر گھناں، ولا ول لوے جو۔ جئیں ویلے حساب کیتس تے ٻکریاں ڈھیر امدیاں ہن، او ول آئن، سئیں کیا حکم ہے؟ نعوذ باللہ، نعوذ باللہ۔ آہدے وے نبی ٹیکس لاتی ٻیٹھے۔ وے ٻکریاں پالاں میں، چراواں میں، گھناں میں، اے ول ایویں ٻیٹھا ݙیواں؟ نعوذ باللہ، نبی ول ٹیکس شروع کر ݙتے۔ لیکن مسلماناں، انہیں آکھے وے ڳالھا نہ بݨ، سوچ تاں سہی۔ اے جیندی دعا دے صدقے رب تیکوں رزق پیا ݙیندے، اتنی رزق پیا ودھیندے، اوہو اپݨے کیتے وی نی منگدا۔ آہدے ہوندے ناں تے غریبیں دی مدد کر۔ آہدے ہا وے ہا، ول ونڄو، میکوں پتہ ہے میں آپے اوساں تے آپے آن ݙیساں۔ لیکن جئیں ویلے سرکار کنے پہنچن، اڄݨ حال نی ݙتا، میݙے مدنی ٹھڈا ساہ بھریے۔ فرمائے نے آہدا وی ہم ثعلبہ، تیکوں غربت چنڳی اے، اڄ مال تاں حاصل فرمائی ٻیٹھے، رب کوں رسائی ٻیٹھے، سوہݨے محمد دا دل ݙکھائی ٻیٹھے۔ جݙاں ثعلبہ ایہو لفظ الایا، اللہ قرآن بھجوایا۔ فرمائے نے ایجھے لوگ وی ہن جیڑھے آہدے ہن، ربا، اساکوں اپݨے فضل نال مال عطا فرما۔ سئیں جݙاں تئیں ساݙا رزق ودھاوݨا ہے، ہر حقدار دا اساں حق رساوݨا ہے۔ لیکن جݙاں رب اپݨے فضل نال انہیں دا رزق ودھایا، بجائے سخاوت دے انہیں کنجوسی والا رنگ ݙکھایا۔ میݙے راہ کنوں منہ موڑ ڳئے، میݙے ناں تے ݙیوݨ ای چھوڑ ڳئے۔ جݙاں آیت روایت آئی ہے، رشتہ داریں ثعلبے کنے خبر پڄائی ہے، ول اوکوں سوچ آئی ہے، یار جیڑھا کجھ وی ہے ملیا تاں صدقہ محمد دا ہے۔ یار جتنی مال ہے، ݙتا تاں رب ذوالجلال ہے۔ جے زکوٰۃ ݙیساں، مکسے تاں کائنا۔ ول ساری مݙی جمع کریندے، میݙے مدنی کنے حاضری ݙیندے، لیکن سوہݨا محمد رخ چا موڑے۔ وے مسلمانو، جے کنوں میݙا محمد رس ویندے، آکھو اوندا جھڳا مس ویندے۔ جݙاں مدنی رخ وٹایا، عاشق ول قدمیں دے وچ آیا۔ آہدے ماہیا منت لا چا، میکوں دور نہ ہٹا، میکوں وی ڳل لا چا۔ سرکار جلال اچ ہن، حضور ہک خیال اچ ہن۔ فرمائنے ثعلبہ بن حاطب، ڳالھ سݨ، بھاویں جتنی مݙی چا آئیں، تیݙی مݙی کوں نہ رب پسند کریندے، نہ سید العرب پسند کریندے۔ چا ونڄ، تیݙی مݙی دی لوڑ کائنی۔ فرمائنے جیڑھے ویلے واپس ول ڳئے، ول کجھ وقت مکلایا تے مدینے شریف اچ قحط دا زمانہ آیا۔ ول مال جمع کر مدنی کنے گھن آیا۔ سئیں قحط ݙاڈھا ہے، ہݨ تاں روپے روپے دی ضرورت ہے۔ سئیں مہربانی کر، میݙا مال گھن گھن۔ فرمائنے ثعلبہ، تیݙی مݙی کوں رب قبول نہیں کریندا۔ تیکوں مدنی اپݨے متھے نہیں لیندا۔ جݙاں مدنی واپس ول آیا، مدنی دے وصال دے بعد ابوبکر دے زمانے وچ آیا۔ آپ فرمائنے جیکوں مدنی قبول نہیں کریندا، صدیق اوندی زکوٰۃ منظور نہیں کریندا۔ ول جݙاں حضرت عمر دا زمانہ آیا، ول زکوٰۃ گھن تے آیا۔ فرمائنے ہٹ ونڄ ثعلبہ، جینکوں قبول نہیں کریندا، آمنہ دا لال اے، اوندا مال گھنݨ میݙی مجال اے۔ ول عثمان غنی دے زمانے آیا، آپ کوں واپس ولایا۔ ول سر وچ مٹیاں ٻیٹھا سٹیندے، نیر ٻیٹھا وہیندے۔ آہدے ربا، میکوں ہا غربت چنڳی ہے۔ بھاویں غربت اچ وقت لنگھیندا ہم، نماز پنج وقت مدنی دے نال ادا کریندا ہم، حضور دا جگر ٹھریندا ہم۔ ایجھی دنیا حاصل فرمائی ٻیٹھاں، رب رسول رسائی ٻیٹھاں، اپݨی ساری کیتی کرتی ونڄائی ٻیٹھاں۔ فرمائنے روندیں وقت لنگھایا، روندیں روندیں دنیا توں مکلایا، لیکن رب رسول کوں قبول نہ فرمایا۔ اوئے مسلماناں، اپݨے وچ ایہا ڳالھ ہے یا کائنا؟ آہدوں اللہ سئیاں ڈھڳ ݙے، ڈھڳ ݙے مولا، اساں غریبیں دی خبر رکھیسوں، لیکن جئیں ویلے وقت آوے، ولا چوکھی خبر رکھیندوں۔ لیکن مسلماناں، جنہیں مال کوں پیارا کیتے، رب ذوالجلال کوں پیارا نہیں کیتا، اوندے اتے رب کرم نہیں کریندا۔ اللہ ہنیں کوں کامیاب کریندے، جیڑھے مال کوں ہٹیندن، آمنہ دے لال کوں پیارا کریندن۔ نبی سئیں دے رنگے ہوئے، تساں دیر نال امدے وے، جلدی کوشش کیتی کرو، تاکہ جیڑھا موضوع ہووے، اڄاں نی میݙا موضوع پوݨے گھنٹے دا رہندے۔ لیکن حضور دے رنگیا ہویا، ہک ڳالھ نکڑی تیکوں سݨینداں، جنہیں مال کوں پیارا کیتے، انہاں دا انجام کیا تھئے۔ مسلمانو، حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ ہے، ہک غریب ہا، مسکین ہا، جیندا ناں قارون ہا۔ توں آکھیسیں قارون تاں بڑا مالدار ہا، او کئی اٹھ اوندے خزانے دیاں چابیاں چائیاں ہن۔ توں آہدیں جو سئیں اے غریب ہا، پہلے غریب ہا، مسکین ہا، موسیٰ علیہ السلام کنے رہ ویندا ہا۔ آپ کوں جو ترس آیا، آپ سونے بݨاوݨ دا اوکوں طریقہ سکھایا۔ فرمائے نے سونا بݨیندا رہیں، غریبیں دی مدد کریندا رہیں۔ لیکن جیڑھے ویلے 1000 ہووے، بندہ آہدے ݙو تھی ونڄن تاں رب دے ناں تے ݙیساں، ݙو تھی ونڄن تاں لالچ ودھ ویندی اے، ٻی لالچ ودھ ویندی اے، ایویں ودھدا رہ ڳئے مال، او جمع کریندا رہ ڳئے مال۔ جݙاں موسیٰ نبی دی شریعت اچ رب زکوٰۃ دا حکم فرمایا، موسیٰ علیہ السلام خود آ تے رب دا پیغام پڄایا۔ آہدے ہاں میݙا سوہݨا، میں حاضر ہاں، ساری چیز دی زکوٰۃ کڈھ پیش کرینداں۔ لیکن جیں ویلے وعدہ کیتس، موسیٰ علیہ السلام ٹر ڳن، ولا حساب کیتس، ول سوچݨ ٻہہ ڳئے، آہدے یار، اے تاں ڈھڳ سارا مال ویندے۔ جے اگر ہر سال میں مال ݙیندا ریہم، مݙی میݙی مک ویسے۔ ہݨ وی بدبخت اکھیندن، جے رب دے ناں تے ݙیواں غریب تھی ویساں، مال مک ویسے۔ نہ وے نہ، سچے رب دا فیصلہ ہے، ہوں کریم دا حکم ہے، ہوں دا فرمان ہے، یمحق اللہ الربا ویربی الصدقات۔ فرمائے نے میں سود کوں مٹینداں، صدقات کوں میں ودھا چھوڑینداں۔ حضور سوہݨے نبی دے رنگے ہوئے اوں بدبخت سوچا، جے اگر زکوٰۃ میں ݙیواں، ہر سال اتنی مݙی ݙیواں، ڈھڳ رقم نکلدی ہے، ول تاں میں غریب تھی ویساں۔ ہووے تاں کوئی اٹکل کریجے، زکوٰۃ ݙیوݨ کنوں تاں بچ ونڄیجے۔ ول سارے مکار لوکیں کوں سݙیندے، آہدے وے مارکا، اے جیڑھی ڳالھ موسیٰ کلیم کرے، ہر ڳالھ منی کھڑے وے۔ ہݨ ݙٹھے وے، پہلے چھڑا عبادت دے ناں دا ہا، ہݨ تہاݙا مال ہی او کھسے۔ پہلے عبادت دے ناں دا، ہݨ آہدے کماؤ تہاں تے ݙیو رب دے ناں تے۔ ݙٹھے وے کیا کروں؟ انہاں آکھیا توں ساݙا سردار ہیں، جیویں توں آکھیں اونویں کروں۔ لیکن مسلماناں، اوں رب رسول کوں چھوڑ تے مال کوں پیارا جو کیتا ہا، ول شیطان دے رستے تے لنگھ پیا ہا۔ دعا کر، اللہ ساکوں دولت ݙیوے، شیطان دے رستے تے نہ لڳے، شالا رحمان دے رستے تے لڳے۔ اوں آکھیا جو ایویں کرو، او فلانی بدکار عورت کوں تاں سݙ آؤ۔ جئیں ویلے بدکار عورت آئی اے، ظالم آہدے ڳالھ سݨ، 1000 اشرفیاں، اتنی درہم، اتنی مال تیکوں ݙینداں۔ اوں آکھے کراں کیا؟ آکھے ساریں دے سامݨے آ موسیٰ علیہ السلام تے نعوذ باللہ، نعوذ باللہ، زنا دی تہمت چا لا، ول تیکوں میں رقم نال رڄیساں۔ اوں آکھے جے تہمت لاواں ملسے کیا؟ آکھے جیڑھے ویلے جیڑھے لوگ محبت کریندن، جݙاں غلط تہمت لیسیں، اے ول اوندے نال نفرت رکھیسن، ساݙا مال تاں بچ ویسے۔ پر مسلماناں، ہݨ وی ایہو جیہا دور ہے، عام بندہ بھاویں جتنی زانی کمینہ ہووے، اوندے اتے کئی کاوڑ کائنی۔ لیکن اللہ معاف کرے، جے اگر دیندار دے اتے کوئی بدبخت لعنتی ذری ہک تہمت چا لاوے، آہدن میاں سچ ہوسے۔ لیکن اے ݙیکھ جو رب دا نبی ہے، ہوندے اتے تہمت پئی لڳدی ہے۔ ایویں نہ گمان کر گھدا کر جو سچ ہوسے، نہ نہ، ول کوشش کیتی کر جو تحقیق کراں، جے بدبخت کوڑ ماری کھڑے تاں ہیکوں بجے تاں ماراں چا۔ لیکن مسلمانو، وقت دے نبی تے اے جیڑھی تہمت پیا لویندے، جݙاں ٻیا ݙیہاڑا آئے، ساریاں کوں جمع کریندے، مقصد جو آ ساریاں کوں ݙکھاواں۔ ول موسیٰ کلیم کنے ویندے، سئیں سارے لوگ جمع ہن، تیݙی تقریر سݨݨ کیتے آئے ٻیٹھن، آؤ سوہݨا وعظ سݨو۔ آ فرمائے نے ڄلو اساں آندے پئے سے، ہوندا فرمان تاں پڄاوݨا ہے، ہوندا پیغام تاں لوگیں کوں ݙساوݨا ہے۔ جئیں ویلے تقریر شروع کیتی ہے، آ فرمائے نے لوگو، میݙے رب دا فرمان ہے، جیڑھا چوری کریسے اوندے ہتھ کٹے ویسن۔ جیڑھا کہیں تے تہمت لیسے، اونکوں کوڑے ماریے ویسن۔ جیڑھا زنا کریسے، اگر زانی شادی شدہ کائنی، کنوارا ہے، فرمائے نے اونکوں 100 کوڑے ماریے ویسن۔ بچ ڳیا تاں معافی اس، نہ تاں او ڄاݨے تے رب ڄاݨے۔ تے جے اگر شادی شدہ ہے، ول غلطی کر کھڑے، ول زنا کر کھڑے، فرمائے نے شریعت وچ حکم ہے، اونکوں پتھر مارو، پتھر مریندے مریندے، جے تاݨی مرے نہ، اونکوں چھوڑو نہ۔ اللہ معاف کرے، بچاوے اللہ آپاں سارے کوں ایں گندی لعنت کنوں۔ یارا، حضور فرمیندن، اللہ دا قرآن آہدے، ولا تقربوا الزنا انہ کان فاحشہ۔ فرمیندے، بری چیز ہے زنا، ایندے قریب ہی نہ ونڄو۔ لیکن جیڑھے ویلے موسیٰ علیہ السلام فرمائے، جیڑھا زنا کریسے، جے کنوارا ہے 100 کوڑے مریسوں، جے شادی شدہ ہے سنگسار کر چھوڑیسوں۔ اڄݨ تقریر جاری ہئی، بے ادب جو ہا، ادھ اچ ٻول پئے۔ ہݨ وی کوئی بے ادب ہوندن جیڑھے حدیث دے ادھ اچ ٻول پمدن۔ اوں آکھے، سوہݨا، اے تاں فرما، صرف ساݙے کیتے حکم ہے یا تیݙے کیتے ایہو حکم ہے؟ آپ فرمائے نے، جیڑھا تیݙے کیتے حکم ہے، اوہو میݙے کیتے حکم ہے۔ اوں آکھے، سوہݨا، ول نعوذ باللہ تیار تھی ونڄو، ہݨ تہاکوں پتھر مریسوں۔ وَ کیوں؟ آکھے، اے سارے لوگ اکھیندن، فلانی عورت نال، نعوذ باللہ، تہاں اے کم کیتے، اے تہمت ہے تہاݙے اتے۔ آپ فرمائے، نہیں، میں تہمت نہ لاوو، ہوں عورت کوں میݙے سامݨے گھن آوو۔ جݙاں عورت آئی ہے، موسیٰ علیہ السلام فرمائے نے، ڳالھ سݨ بی بی، تیکوں قسم ہے اوں ذات دی، جیں دریا چلدے دے وچ بنی اسرائیل کیتے سڑک بݨائی ہے، تیکوں اوں ذات دی قسم ہے، جیں تورات بھجوائی ہے۔ ݙس میکوں معاملہ کیا ہے، اصل ڳالھ کیا ہے؟ اوندی تہمت دی ہمت نہیں تھئی، بلکہ نبی دے قدمیں ڈھہہ ڳئی ہے۔ آہدی محبوبا، منت اللہ چا، میکوں معافی ݙے، اوندے قہر کوں تاں بچا چا۔ فرمائے نے، ݙس کیا آہدی؟ اوں آکھے، سوہݨا، جیڑھا کجھ قارون تہمت لئی کھڑے، اے پیسے دی لالچ ݙے میکوں سکھائی کھڑے۔ سئیں، ساری اٹکل مال زکوٰۃ کنوں بچاوݨ دی بݨائی کھڑے۔ سئیں، توں تاں پاک ہئیں۔ آپ دیاں ہنجوں لڑھ ڳن، سجدے وچ ڈھٹھن، میݙا ربا، جئیں تیݙے نبی تے تہمت لئی اے، ہݨ منت لا چا، ایں ظالم تے ہݨ اپݨا غضب نازل فرما چا۔ تے خدا دی قسم، کݙیں دینداریں دا دل نہ ݙکھاویں۔ جے دل ݙکھے، توں اگر آپس اچ کہیں نال لڑیں، تھاݨے دار کنے ویندیں، تے جیڑھا غریب دیندار ہووے، ول پروردگار کوں دھاں ݙیندے۔ تھاݨے دار پیسے گھن تے چھوڑ ݙیندے، لیکن پروردگار دی پکڑ کنوں خدا بچاوے۔ اللہ فرمیندے، تہاݙے رب دی پکڑ ݙاڈھی مضبوط ہے، جئیں ویلے رب پکڑیندے، نسلیں دیاں نسلاں برباد کر چھوڑیندے۔ ہݨ حضرت موسیٰ علیہ السلام عرض کیتی ہے، اللہ فرمائے، میݙا کلیم آ، اے زمین، اے دھرتی تیݙے تابع کیتی ہم، جو کجھ آکھیں تیݙا حکم منیساں۔ آپ فرمائے نے، دھرتی تیکوں حکم ݙینداں، لیکن پہلے اعلان کیتے نے، جیڑھا ہیں بدبخت دا ساتھی ہے، اتھائیں کھڑے، جیڑھا میکوں منیندے، میݙے نال کھڑے۔ سارے نکھڑ ڳن، ݙو بدبخت اوں لعنتی دے ساتھی بݨین۔ آپ فرمائے نے، دھرتی پکڑ گھن انہیں کوں ڳیت ݙے۔ جیڑھے ویلے گوݙیں تک پریج ڳن، آپ جلال اچ فرمائے نے، پکڑ انہاں کوں، چیل تک پکڑیج ڳن، ڳچی تک جکڑیج ڳن۔ آکھے نے، نبی موسیٰ، ساکوں کجھ نہ آکھ، اساں زکوٰۃ وی کڈھیسوں، تیکوں وی مال ݙیسوں، جے مال دی لالچ کیتی ہئی، اساں سارا تیکوں مال ݙیسوں۔ آپ فرمائے نے، دھرتی ہیکوں ای نڳل ونڄ، ہیندے مال کوں ای نڳل۔ مسلماناں، جݙاں مال پیارا کیتس، مال ہی پریج ڳئے، خود وی پریج ڳئے۔ جݙاں رب ناراض تھئے، آکھو ݙوہیں جہانیں وچ مریج ڳئے۔ او یارا، اگر او رب کوں سنڄاݨے ہا، مال پاک تھی ونڄے ہا۔ اللہ دا وعدہ حق ہے، ہک دے بدلے 10 بݨینداں، 700 گنا تک ودھا چھوڑینداں۔ تے جے اگر وارا آوی، اللہ تیکوں رزق ݙیوے، عشر وی پورا کڈھیں، زکوٰۃ 40واں حصہ وی پورا کڈھیں۔ اللہ تہاݙی تے میݙی حاضری قبول مقبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔